نبشتہ کار ءِ واستہ وانگ چہ کچ ءَ المی انت؟ غنی پرواز۔ چریشی ءَ پیسر کہ من مکرم ءِ سرحال ءِ سرا گپ بہ کناں، من لبزانک ءِ لہتے ہاسیں پہناتانی پیداوار کنگ ءَ المی زاناں۔ اے ردا اولی جیڑہ ہمیش انت کہ لبزانک ءِ مانا ءُ بنکی تہر چی انت؟ شروع شروع ءَ ہر تہر ءِ نبشتانک لبزانک گوشگ بوتگ، بلے گوں وہد ءِ گوزگ ءَ وہدے لبزانک ءَ دیمروئی کت، گڑا لبزانک ءِ دو بنکی تہر پیداک بوت۔ یکے ءِ نام بوت پہکیں لبزانک، بزاں جینیئن لٹریچر یا پیور لٹریچر، ءُ دومی ءِ نام بوت سیادیں لبزانک، متعلقہ ادب یا ریلیٹیو لٹریچر۔ پہکیں لبزانک، جینیئن لٹریچر یا پیور لٹریچر، ہما لبزانک ءَ گوشنت کہ آئی ءِ توکا قلمکار وتی ذہنی، ذاتی ءُ جتائیں جبزہ ءُ مارگانی سرا گیشتر زور دنت ءُ ڈنی دنیا ءِ جاور ءُ جیڑہ ءُ جنجالانی سرا کمتر زور دنت۔ چوشیں لبزانک ءِ توکا شاعری، آزمانک، کسمانک، ریزمانک، گدار ءُ دگہ ہمے ڈولیں چیز ہوار انت۔ وہدے کہ سیادیں لبزانک، متعلقہ ادب یا ریلیٹیو لٹریچر ہما لبزانک ءَ گوشنت کہ آئی ءِ توکا نبشتہ کنوک ڈنی دنیا ءِ جاور ءُ جیڑہ ءُ جنجالانی سرا گیشتر زور دنت ءُ وتی ذہنی، ذاتی ءُ جتاہیں جبزہ ءُ مارگانی سرا کمتر زور دنت۔ چوشیں لبزانک ءِ توکا سیاسیات، معاشیات، تاریخ، عمرانیات، فزکس، کیمسٹری، بیالوجی ءُ ایدگہ سوشل سائنسز ءُ نیچرل سائنسز ہوار انت۔ دومی جیڑہ ہمیش انت کہ لبزانک ءِ ارزشت چی انت؟ لبزانک ربیدگ ءِ یک ہاسیں بہرے، یک قومے ءِ پجار انت ءُ چریشی ءِ دیمرئی ءَ قوم ءِ مالیات، نند ءُ نیاد ءُ سیاست ہم دیمرئی کن انت۔ پمیشا سجہیں دنیا ءَ لبزانک ءِ تخلیق ءُ دیمرئی ءِ سرا باز زور دئیگ بیت۔ ایشی ءِ تخلیق ءُ دیمرئی ءِ واستہ وڑ وڑیں ہندی، قومی ءُ میان استمانی ادارہ جوڑ کنگ بیت ءُ پرے مراد ءَ انعام ہم دئیگ بیت۔ دنیا ءِ مستریں لبزانکی انعام نوبل انعام انت۔ سیمی جیڑہ ہمیش انت کہ مردم پرچا قلمکار بیت ءُ پرچا نبشتہ کنت؟ اولی ایش کہ قلمکار وتی زند ءِ بنگیجی دور ءَ وتی پیدائشتی ءُ پشتی جاور ءُ چپ ءُ چاگرد ءِ جاورانی سبب ءَ سک ماروک بنت ءُ ردی مردمانی مقابلہ ءَ ہر چیز ءُ ہر ہبر ءَ گیشتر ءُ شرتر مارنت۔ ءُ دومی ایش کہ قلمکارانی باز انچیں واہگ ءُ مراد بنت کہ پورا نہ بنت ءُ آ چہ باز چیز ءَ زبہر بنت۔ مثال ءِ ہبرا، باز غریب بیت، باز ءَ وتی ضرورت ءِ مطابق ءَ مال ءُ زر نہ بیت، باز ءَ وتی واہگ ءِ مطابق ءَ وانگ ءُ زانگ نہ رسیت، باز ءَ وتی پسند ءِ رشتہ نہ رسیت، باز عشق ءَ بے سوب بیت ءُ اے ڈولا آہاں یک نہ یک زبہری یے بیت۔ زیاتیں ماروکی ءِ سوب ءَ آ وتی زبہریاں چہ ردی مردماں زیات مارنت۔ وت ءَ ناسرجم ہم مارنت ءُ پہ زانت یا پہ نزانگ وتی سرجمی ءِ واہگ ءَ ہم دارنت ءُ کوشست ہم کننت ءُ ہمے سرجمی ءِ واہگ ءُ کوشست آہاں شاعر، آزمانک نویس، کسمانک نویس، گدار نویس ءُ دگہ ہمے ڈولیں قلمکار جوڑ کننت۔ سرجمی ءِ واہگ ءُ کوشستانی آسر ءَ آ سرجم وَ نہ بنت کہ اے نہ بوتگیں ہبرے، بلے آ قلمکار جوڑ بنت۔ چارمی جیڑہ ہمیش انت کہ قلمکار چتور تخلیق کنت۔ مردم وہدے زیاتیں ماروکی ءُ زبہری ءِ مارگ ءِ سوب ءَ قلمکار جوڑ بیت ءُ وتی ناسرجمی ءَ سرجم کنگ ءِ واہگ ءَ داریت، تہ آ پرے مراد ءَ دو وڑ ءَ جہد کنت۔ یکے آ باتن ءِ درشانی یا اظہار ذات کنت ءُ دومی چپ ءُ چاگرد ءِ عکاسی ءَ کنت۔ وہدے آ وتی باتن ءِ درشانی ءَ کنت، گڑا چریشی ءَ آئی ءِ جند ءِ شخصیت، آئی ءِ ازم ءُ لبزانک ءِ توکا ہوار بیت۔ وہدے چپ ءُ چاگرد ءِ عکاسی ءَ کنت، گڑا چریشی ءَ ڈنی دنیا ءِ جاور ءُ جیڑہ ءُ جنجال ہم آئی ءِ ازم ءُ لبزانک ءِ توکا ہوار بنت۔ ءُ اے ڈولا ازم ءُ لبزانک قلمکار ءِ جند ءِ شخصیت ءُ دنیا ءُ انسانیت ءِ شخصیت ءِ ہواری یا مجموعہ بیت۔ چہ وتی شخصیت ءِ درشانی ءَ ازم ءُ لبزانک ءِ توکا ڈولداری ءُ جمالیات پیداک بیت ءُ چہ دنیا ءُ انسانیت ءِ شخصیت ءِ عکاسی ءَ ازم ءُ لبزانک ءِ توکا مقصدیت ءُ افادیت پیداک بیت۔ چہ وتی شخصیت ءِ درشانی ءَ وتی جتائیں اسٹائلے، جتائیں اسلوبے یا جتائیں طرزے پیداک بیت۔ وہدے کہ چہ دنیا ءُ انسانیت ءِ جاور ءُ جیڑہ ءُ جنجالانی عکاسی ءَ وڑ وڑیں بنگپ دست کپیت، چو کہ چاگردی بنگپ، سیاسی بنگپ، مالی بنگپ، نفسیاتی بنگپ ءُ دگہ ہمے ڈولیں۔ نوں منی مکرمیں سرحال ءِ نیمگ ءَ رواں کہ آخر نبشتہ کار ءِ واستہ وانگ چہ کچ ءَ المی انت۔ منی ہیال ءَ نبشتہ کار ءِ واستہ وانگ سک المی انت۔ لبزانت باید انت ہر وہد ءَ بوانیت، چیا کہ آئی ءَ نبشتہ کنگی انت و اگاں مرچیگیں دور ءِ لبزانت مہ وانیت و نبشتہ بکنت، تہ آئی ءِ نبشتانکاں ہاسیں جان و ارزشت نہ بیت۔ لبزانک و نبشتہ کار ءِ واستہ ازمی و لبزانکی و بلیاقت ءِ دارگ ءَ ابید وانگ، پٹ و پول و پریکٹس ہم المی انت۔ اگاں نبشتہ کار لبزانک و شاعری ءَ ایوک ءَ ہدائی دادے بزانت، ہالی وتی حب و لیاقتانی سرا انحصار بکنت و وانگ، پٹ و پول و پریکٹس ءِ سرا زور مہ دنت، تہ آ یک حدے ءَ بلکیں دیمروئی کت بکنت، بلے زیات دیمروئی کت نہ کنت۔ زیات دیمروئی کنگ ءِ واستہ و سکیں شریں ازم و لبزانک ءِ تخلیق کنگ ءِ واستہ وانگ، پٹ و پول و پریکٹس باز المی انت۔ منی ہیال ءَ شاعری، آزمانک نویسی، کسانیں کسمانک نویسی و دگہ ہمے ڈولیں ازمکاری ءِ واستہ مزنیں کساسے ءَ وانگ لوٹیت۔ دراجیں کسمانک نویسی و گدار نویسی ءِ واستہ چراں گیشتر و باز وانگ لوٹیت، وہدے کہ لبزانکی پٹ و پول و شرگداری ءِ واستہ سک باز وانگ لوٹیت۔ شاعر، آزمانک نویس، کسانیں کسمانک نویس و ایدگہ ہمے ڈولیں ازمکار کم چہ کم ءَ انچو الم ءَ بواننت کہ آہاں وتی ازم ءِ سرا دسترسی بہ بیت و وہد، جاور و حاجتانی رو ءَ آہاں شریں بنگپ باز بہ رسیت۔ بلے پہ لبزانکی پٹ و پولکار و شرگدارانی واستہ و ہاسیں صورت ءَ پہ شرگدارانی واستہ المی انت کہ آ لبزانک و شرگداری ءِ باز وانگ و زانگ ءِ ہمراہی ءَ ایدگہ سوشل سائنسز و نیچرل سائنسزانی بابت ءَ ہم مزنیں کساسے ءَ بواننت۔ ہاسیں صورت ءَ فلسفہ، تاریخ، تاریخی مادیت، جدلی مادیت، سیاسیات، سیاسی معاشیات، نفسیات، بیالوجی، فزکس، کیمسٹری و دگہ ہمے ڈولیں علماں مزنیں کساسے ءَ بواننت۔ ایشی مطلب ایش نہ کہ عالم تر و زانتکار تریں مردم چہ کمتر علم و زانت ءِ ہدابند ءَ ہر حالت ءَ مستریں لبزانت و شاعر بنت۔ مطلب ہچبر ایش نہ انت۔ دنیا ءَ عالم و زانتکار باز گوستگ، بلے چراں گیشتر لبزانت و شاعر نہ بوتگ انت۔ وہدے کہ باز ناوانندہیں مردم یا کم وانندہیں مردم لبزانت و شاعر بوتگ انت۔ یا مرچیگیں دور ءَ ہم باز انچیں مردم گندگ بیت کہ عالم تر و زانتکار تر انت، بلے کستریں لبزانت و شاعر انت۔ وہدے کہ کمتر وانندہ و کمتر زانتکاریں مردم مستریں لبزانت و شاعر انت۔ بلے اگاں ما برابریں حب و لیاقت داروکیں دو لبزانت و شاعرانی مقابلہ بکنیں، تہ چراں نی توکا ہما لبزانت و شاعر گیشتر دیمروی کنت و مستریں لبزانت و شاعر جوڑ بیت کہ گیشتر وانیت و گیشتر زانت۔ وانگ و زانگ ءِ مطلب ایش ہم نہ انت کہ زند ءَ بس لہتے رندا وانگ بہ بیت و پدا وانگ و زانگ ءِ چر یلہ دئیگ بہ بیت، بلکیں وانگ و زانگ ءِ مطلب ہمیش انت کہ وتی زند ءَ ردی صورت ءَ ہم مردم پد ماں پدا بوانیت و وہدے یک نوکیں لبزانکی چیزے نبشتہ کنگی بیت، تہ ہمے نوکیں چیزے نبشتہ ءَ پیسر و نبشتہ ءِ وہدا ہمے چیزے جند ءِ بابت ءَ ہم حاجت ءِ رو ءَ وانگ بہ بیت، تاکہ آ تخلیق گیشتر و شرتر سوبمند بہ بیت۔ دنیا ءِ سجہیں سوبمندیں لبزانت و شاعراں وانگ، پٹ و پول و پریکٹس ءِ سرا زور داتگ۔ مثال ءِ ہبرا، نامداریں روسی گدار نویس دوستوفسکی ءَ وتی نامدارتر و خاص تریں گلگدار دی برادرز کرامازوف ءِ نبشتہ کنگ ءِ واستہ سالانی سال ونتگ، پٹ و پول کتگ و مشق و پریکٹس کتگ۔ بلکیں آئی ءَ چرے گدار ءِ نبشتہ کنگ ءَ پیسر ریہرسل و پریکٹس ءِ ہاترا بازیں گدارے ہم نبشتہ کتگ کہ چرانی توکا آئی ءِ نامداریں گدار کرائم اینڈ پنشمنٹ و دی ایڈیٹ ہم ہوار انت۔ اردو زبان ءِ نامداریں گدار نویس شوکت صدیقی ءَ وتی نامداریں گدار جانگلوس ءِ نبشتہ کنگ ءَ پیسر پنجابی قومیت، پنجابی مہلوک، پنجابی ربیدگ و پنجاب ءِ مالی، چاگردی، سیاسی، ربیدگی و جغرافیائی جاور و دنیا ءِ نوکیں جاور، بدلی سدلی و چست و ایرانی بابت ءَ سداں کتاب ونتگ۔ بلوچ کلمکار ردی صورت ءَ نہ واننت، بلے ایشی ءِ مطلب ایش ہم نہ انت کہ ہر کلمکار ہچ نہ وانیت۔ چیزے نہ چیزے چوشیں کلمکار الما بیت کہ آ کم و باز واننت۔ اے ردا من وتی بابت ءَ شرتر گوشت کناں۔ پمیشا وتی لہتیں مثال دئیگ لوٹاں۔ من پہ وتی ورلڈ وائیڈ رینج ءِ چیدگی آزمانک پٹکی آپ ءِ نبشتہ کنگ ءَ پیسر و نبشتہ کنگ ءِ وہدا ایشی ءِ المی پہناتانی واستا وتی کساسا ونتگ و پٹ و پول ہم کتگ۔ من پرے گونڈیں آزمانک ءِ واستہ کوہنیں یونانی فلسفہ، کوہنیں یونانی سیاست، یونانی مردمانی نام، جرمن فلسفہ، جرمن سیاست، جرمن مردمانی نام، کوہنیں ءُ نوکیں برطانوی سیاست، برطانوی نام، سوویت روسی سیاست ءُ مردمانی نام، امریکی سیاست ءُ مردمانی نام ءُ دگہ ہمے ڈولیں چیز ونتگ انت۔ ءُ پیل، ہپس، مم ءُ کڑک ءِ بابت ءَ جتا گونڈیں پٹ ءُ پولے کتگ۔ ہمے ڈول ءَ وتی ہندی سند ءِ ردی بیانی آزمانک دل ءِ منزل ءِ نبشتہ کنگ ءَ پیسر ءُ نبشتہ کنگ ءِ وہد ءَ آزمانک ءِ پژدریں ہند تربت تاں پنجگور ءِ سڑک ءِ بابت ءَ پٹ ءُ پول ءُ جست ءُ پرس کتگ۔ من چہ پنجگوری مردماں ءُ بس ڈرائیور ءُ کنڈکٹراں اے سڑک ءِ کر ءُ گور ءِ بازار، ہوٹل، مردم ءُ دگہ ہمے وڑیں چیزانی بابت ءَ جست ءُ پرس کتگ ءُ اے بابت ءَ نکان جم کتگ ءُ پنجگور ءِ راہ ءَ تربت تاں کوئٹہ سے رند ءَ بس ءِ سفر ہم کتگ۔ چریشی ءَ ابید وتی شرگداری ءُ پٹ ءُ پولی کتاب فکشن ءُ آئی ءِ تکنیک ءِ نبشتہ کنگ ءَ پیسر ءُ نبشتہ کنگ ءِ وہد ءَ دگہ دگہ زبانانی سداں کتاب ونتگ ءُ سداں رند ءَ انٹرنیٹ چارتگ ءُ پٹ ءُ پول کتگ۔ پدا ہم گڈسر ءَ من پدر کنگ لوٹاں کہ ما بلوچ قلمکار ہوریں صورت ءَ وانگ ءُ زانگ ءِ معاملہ ءَ تنی وہدی باز پشت ءَ ایں ءُ انچو کہ مارا وانگ لوٹی، چہ ما کس وانگ ءَ نہ انت۔ اگاں ما پکائی ءَ پہ وتی زبان ءُ لبزانک ءَ دلپہک ایں، گڑا مارا مدام چہ نبشتہ ءَ پیسر وانگ لوٹیت ءُ چہ نبشتہ ءَ گیشتر وانگ لوٹیت۔ History maker Balochi.